ڏينهن ۾ جيئن مون سان ملي، ناز نخرا ڪري ۽ ڏاڍو کلي. مان به ڳوٺاڻو ماڻهو سادو هيس، هن جي مرڪن ۽ ماڻن ۾ قابو ٿيس. ڪجهه ڏهاڙا مان هن سان ملندو رهيس. ڪجهه ڏهاڙا مان هن سان ملندو رهيس، هن جون مٺيون ڳالهيون آئون ٻڌندو رهيس. هڪ ڏينهن هوء مون سان ويٺي هئي، هن جي ٻانهن ۾ مون سيراندي ٽيڪي هئي. وار منهنجا هر هر هن ڊاهيا پئي. وار منهنجا هر هر هن ڊاهيا پئي. هر دفعي مون چاهه سان ٺاهيا پئي. اوچتو مون ان کان موبائل کسي. اوچتو مون ان کان موبائل کسي. ان موبائل ۾ مون تصوير ڪنهن ٻئي جي ڏٺي. ان تصوير جي ان کان هسٽري پڇي. هوء پوء ته هوء مون کان ڪاوڙ ۾ جلدي اٿي. هن بهانا ڪري ۽ نٽائڻ شروع ڪيو. هٿ مون کان هٿ مان ڇڏائڻ شروع ڪيو. مان به هن جي فريبي کي سمجهي ويس. مان به هن جي فريبي کي سمجهي ويس. پنهنجي جذبات کي آئون روڪي ويس. هن مون کي وڃڻ جو اشارو ڪيو. هن مون کي وڃڻ جو اشارو ڪيو. مون به هن بيوفا کان ڪنارو.